السلام عليڪم. هيء شاعري آهي ظفر ڪاظمي صاحب جي ۽ منهنجي انهن سان تمام گهڻي محبت ۽ عقيدت رهي آهي. تمام بهترين انسان، بهترين آرٽسٽ ۽ ڏاڍو منهنجو انهن سان سٺو وقت گذريو. سو هيء جڏهن شاعري مان ڏٺي ته منهنجي دل چاهيو مان هن کي جهونگاريان. مان ڪوئي سنگر نه آهيان ڪجهه به نه آهيان پر بس منهنجي دل چاهيو عجيب هي سٽون منهنجي ڄڻ ته روح ۾ لهي ويون. ته ائين پنهنجو پاڻ هڪڙي ڌن ٺهي آئي جيڪا مان توهان سان شيئر ٿي ڪرڻ چاهيان. مارو من جا موتي موتي سون جيان سچار الا مارو من جا موتي موتي سون جيان سچار الا ذرو ذرو زمرد زمرد برپٽ برپٽ گلزار الا ذرو ذرو زمرد زمرد برپٽ برپٽ گلزار الا مارو من جا موتي موتي. پسي پرين پاڻ ۾، پاڻ سان ڪر پيار الا. پسي پرين پاڻ ۾، پاڻ سان ڪر پيار الا. سسئيء جيان سور سهي، سسئيء جيان سور سهي، پنهنجو پاڻ جيار الا. سسئيء جيان سور سهي، پنهنجو پاڻ جيار الا. مارو من جا موتي موتي، سون جيان سچار الا. مانجهي آء مهراڻ ۾، جتي سهڻيء ميهار الا. مانجهي آء مهراڻ ۾، جتي سهڻيء ميهار الا. مومل ٿي ماندي ٿئي، مومل ٿي ماندي ٿئي، راڻا آء يار الا. مومل ٿي ماندي ٿئي، راڻا آء يار الا. مارو من جا موتي موتي، سون جيان سچار الا. مارو من جا موتي موتي. مارو ٿا مات ٿين، منڪر کي اٿي مار الا. مارو ٿا مات ٿين، منڪر کي اٿي مار الا. اٿ سنڌڙي سجاڳ ٿي، اچي لهه سار الا. اٿ سنڌڙي سجاڳ ٿي، اچي لهه سار الا. مارو من جا موتي موتي، سون جيان سچار الا. ذرو ذرو زمرد زمرد، برپٽ برپٽ گلزار الا. ذرو ذرو زمرد زمرد، برپٽ برپٽ گلزار الا. مارو من جا موتي موتي، مارو من جا موتي موتي.